يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه سروري جل يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت كثير وغالي أنت مصباح الصدور يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم من رأى وجهك يسعد يا كريم الوالدين حوضك الصافي المبرد يا رسول الله بردنا يوم النشور يا حبيب الله مرحبا يا نور عيني مرحبا جد الحسين مرحبا أهلا وسهلا يا رسول الله قد يا جد الحسين يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول الله صلوات الله عليكم يا حبيب الله ما رأينا العيس حنت في السرى إلا إليك والغمام قد أظلت يا رسول الله والملا صلوا عليك يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول الله صلوات الله عليكم يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي يا رسول الله
عندك اللبي النفور يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول الله صلوات الله عليكم يا حبيب الله حينما شدوا المحامل وتنادوا لي رحيلي جئتهم والدمع سائل يا رسول الله قلت قف لي يا دليل يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول الله صلوات الله عليكم يا حبيب الله وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نهوها تلك المنازل يا رسول الله في العشايا والبكور يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول الله صلوات الله عليكم يا حبيب الله كل من في الكون هام فيك يا باغي الجبين ولهم فيك غرام يا رسول الله واشتياق وحنين يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول الله صلوات الله عليكم يا حبيب الله في معانيك الأنام كتبدت حائرين أنت لي رسلي ختام أنت للمولى شكور صلى الله على محمد صلى الله عليه وسلم عبدك المسكين يرجو فضلك الجم الغفير صلى الله على محمد صلى الله عليه وسلم فيك قد أحسنت ظني يا بشير يا نذير صلى الله على محمد صلى الله عليه وسلم فأغيثني وأجرني يا مجير من سعيري صلى الله على محمد صلى الله عليه وسلم يا غياثي يا ملاذي في ملمات الأمور صلى الله على محمد صلى الله عليه وسلم فاز عبد كتملى وانجلى عنه الهموم صلى الله على محمد
محمد صلى الله عليه وسلم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين صلى الله على محمد صلى الله عليه وسلم ليس أزكى منك أصلا قط يا جد الحسين صلى الله على محمد صلى الله عليه وسلم فعليك الله صلى دائما طول ظهوري صلى الله على محمد صلى الله عليه وسلم يا ولي الحسنات يا رفيع الدرجات صلى الله على محمد صلى الله عليه وسلم كفيرا عني ذنوبي واغفرا للسيئات صلى الله على محمد صلى الله عليه وسلم أنت غفار الخطايا والذنوب الموبقات صلى الله على محمد صلى الله عليه وسلم علم سري وأخفى مستجيب الدعوات صلى الله على محمد صلى الله عليه وسلم ربنا ارحمنا جميعا بمجيب الصالحات صلى الله على محمد صلى الله عليه وسلم അല്ലാഹുവേ കരുണക്കടലായ അല്ലാഹ് കാരുണ്യവാനായ റബ്ബേ ഒരുപാട് ആളുകൾ ഒരുപാട് ആഗ്രഹങ്ങൾ പറഞ്ഞുകൊണ്ട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട്, കമന്റ് എഴുതിയവരുണ്ട് റബ്ബേ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഈ സ്വലാത്ത് ഒന്ന് ചൊല്ലിയിട്ട് നിർത്താതെ അതിനോടൊപ്പം ഞങ്ങൾ ദുആരക്കുകയാണ്. എന്റെ കൂടിരുന്ന് കൊണ്ട് ചൊല്ലിയ മുഅ്മിനുകളുണ്ട്, സ്വാലിഹീങ്ങളുണ്ട്, സ്വാലിഹാത്തുക്കളുണ്ട്, ദാറുസ്സലാമിന്റെ കുടുംബക്കാരുണ്ട്, ഉപ്പമാരുണ്ട്, ഉമ്മമാരുണ്ട്, കൊച്ചുമക്കളുണ്ട്. അല്ലാഹ് പടച്ചോനെ, ഇതെല്ലാം ഞങ്ങളുടെ ഖൽബിന്റെ രാജകുമാരരായ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട റൗളാ ഷരീഫിൽ, ഖബർ ഷരീഫിൽ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളോടൊപ്പം ഇരുന്ന് കൊണ്ട് ചൊല്ലിയിട്ടുള്ള ഒരാളെയും നീ പാഴാക്കല്ലേ അല്ലാഹ്. മരിക്കുന്ന ടൈമിന് അല്ലാഹുവിന്റെ പ്രവാചകർ നബിയുനാ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ കണ്ട് മരിക്കാനുള്ള സൗഭാഗ്യം നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇത് ചൊല്ലിക്കൊണ്ടിരുന്ന ഒരാൾക്കും ഒരു രോഗവും വെക്കല്ലേ അല്ലാഹ്, ഒരു സങ്കടവും വെക്കല്ലേ അല്ലാഹ്, ഒരു ബുദ്ധിമുട്ടും വെക്കല്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റബീഉൽ അവ്വൽ കഴിയുന്നത് വരെ ഞങ്ങൾ അവിടെ നിന്ന് സ്വലാത്തുകൾ ചൊല്ലുമ്പോഴും അല്ലേ ഇതിന്റെ എല്ലാം മിത്ല തവാബിനെ അല്ലാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാം മിത്ല തവാബായി ഞങ്ങൾക്ക് നിന്റെ സ്വർഗീയ ലോകം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവിന്റെ പ്രവാചകരെ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ കിനാവിലൊന്ന് കാണിപ്പിക്കണേ അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ ദാറുസ്സലാമിനോടൊപ്പം ഒരു ദിവസവും മുടങ്ങാതെ കടന്നു വരുന്ന എന്റെ പ്രിയപ്പെട്ടവര് ഒരിക്കലും അവരെ പാഴാക്കല്ല റബ്ബേ, സങ്കടപ്പെടുത്തല്ല റബ്ബേ, ദുഃഖത്തിൽ ആഴ്ത്തല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ അവർക്കൊക്കെ ദഅവത്തിന്റെ പ്രതിഫലം കൊടുക്കണേ റബ്ബേ. ഞങ്ങളുടെ ദുആയ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم برحمتك يا أرحم الراحمين.